Bonjour chers élèves, la leçon d'aujourd'hui درسنا اليوم أسبوع التقويم التشخيصي والدعم الوقائي، مادة النشاط العلمي، العلوم الفيزيائية وعلوم الحياة. التقويم التشخيصي المستوى السادس، إنشاد أستاذ شفيع أنظار. بالنسبة لأسبوع التقويم التشخيصي والدعم الوقائي، العلوم الفيزيائية في التقويم التشخيصي. النشاط الأول: ألف، من بين الأجسام التالية ما الجسم الذي ليس له حجم خاص وليس له شكل خاص؟ قطعة سكر، الزيت، الهواء، ماء سائل. ب. من بين الأجسام التالية ما الجسم الذي له حجم خاص وليس له شكل خاص؟ الحليب، الثلج، غاز البروتان، ماء في الحالة السائلة. Activité 2. La caisse ci-contre contient une matière qui peut être solide, liquide ou gazeuse. On place cette matière dans une caisse plus grande. Il figure représente une matière A. Solide, B. Liquide, C. Gazeuse. النشاط الثالث: اختار الجواب الصحيح. يسمى تحول الماء السائل إلى ثلج ذوبانا. ب. يسمى تحول الماء السائل إلى بخار تكاتفا. ج. يسمى تحول الثلج إلى ماء سائل ذوبانا. يسمى تحول الماء السائل إلى ثلج تجمدا. علوم الحياة. النشاط الرابع: ألف، أركب سلسلة غذائية من العناصر التالية: عشب، فهد، غزالة. ب. أي من الحيوانات التالية ليست بيضا؟ الدجاجة، البقرة، سمك السردين، السلحفاة. Activité 5. A. De quoi se nourrit un animal omnivore? B. De quoi se nourrit un animal carnivore? C. De quoi se nourrit un animal végétarien? Activité 6. Que faut-il faire pour que l'œuf de la poule donne un poussin? Je choisis la bonne réponse. A. Il faut bien nourrir la poule. B. Elle doit être fécondée. La poule et le coq se sont accouplés. C. Elle doit être jaune. D. Elle doit être cuite. Activité 7. Je réponds aux questions suivantes en faisant des phrases. Qu'est-ce que la reproduction des végétaux? Qu'est-ce que la pollinisation? Comment se fait le plus souvent la pollinisation? إذن هذه الصورة تبين المجموعة الشمسية. هناك الشمس، الأرض، أورانوس، عطارد،
مشتري، الزهرة، نبتون، المريخ، زحل. لاحظوا جيدا هذه الصورة. ألاحظ الصورة وأجيب عن الأسئلة. السؤال الأول: ما هو عدد كواكب المجموعة الشمسية؟ ب: ما هو أقرب كوكب من الشمس؟ ج: ما هو أبعد كوكب من الشمس؟ د: في أي مرتبة توجد الشمس في المجموعة الشمسية؟ ه: قارن درجة حرارة الأرض مع درجة حرارة كل من الزهرة والمريخ. السؤال الموالي: كيف تفسر أن تموضع الأرض في المجموعة الشمسية يمكن من الحياة على سطحها؟ السؤال الموالي: تدور الأرض حول الشمس من اليسار نحو اليمين. هل تدور الكواكب الأخرى حول الشمس في نفس المنحى؟ إذن أعيد قراءة الأسئلة. ما هو عدد كواكب المجموعة الشمسية؟ ما هو أقرب كوكب من الشمس؟ ما هو أبعد كوكب من الشمس؟ في أي مرتبة توجد الشمس في المجموعة الشمسية؟ قارن درجة حرارة الأرض مع درجة حرارة كل من الزهرة والمريخ. كيف تفسر أن تموضع الأرض في المجموعة الشمسية يمكن من الحياة على سطحها؟ تدور الأرض حول الشمس من اليسار نحو اليمين. هل تدور الكواكب الأخرى حول الشمس في نفس المنحى؟ النشاط الموالي: تقويم تملك نهج التقصي. خلال فصل الربيع ذهب سمير إلى البادية رفقة أبيه. أعجبته شتلة طماطم فأخذها معه. عند رجوعه إلى المنزل تساءل عن ما هي بحاجة إليه لتبقى على قيد الحياة. أطرح سؤال التقصي. أفترض الأجوبة. أقترح خطة تجريبية لأختبر فرضياتي. قصة الدعم العلوم الفيزيائية. Activity 1. Attribue à chaque numéro dans le texte le mot qui convient. A. 1 consiste à laisser reposer un mélange. B. 2 d'un mélange hétérogène dans un mélange homogène. C. 3 comporte une vaporisation et une condensation. النشاط الثاني. ألف. لماذا تعتبر الطاقة الحفرية ملوثة؟ ما نوع التلوث الذي يخلفه استعمالها؟ ب. لماذا تعتبر الطاقة المتجددة نظيفة؟ أعطي مثالين للطاقة المتجددة. Activité 3. Trouve un objet par rapport auquel les corps suivants sont au repos. A. Un élève faisant ses devoirs devant son bureau. B. Un passager d'un ascenseur en mouvement entre deux étages. C. Le phare d'une bicyclette devant une pente. D. Comment appelle-t-on l'objet auquel on se reporte pour savoir si un objet est en mouvement ou au repos?
Sciences de la Terre et de l'espace. Activité 4. A. Quelle est l'importance de l'atmosphère pour la vie sur la Terre? B. Quels sont les gaz qui constituent l'atmosphère terrestre? C. J'attribue aux lettres A et B le nom du gaz qui convient. Le schéma montre la composition de l'air en volume. A. La composante A, environ 80%. B, environ 20%. Autre gaz. علوم الحياة النشاط الخامس أجيب بصحيح أو بخطأ. يحتوي هواء الشهيق على ثنائي الأكسجين أكثر من هواء الزفير. ثانيا، يمر غاز ثنائي الأكسجين إلى الدم على مستوى الحويصلات. ثالثا، يمر غاز ثنائي الكربون إلى الدم على مستوى الحويصلات. Activité 6. Légende. Le schéma en attribuant à chaque numéro le mot qui convient parmi les mots suivants. Laitière de feuilles, sous-sol, couche brune d'humus, couche de couleur brune, ocre. Merci pour votre attention. À la prochaine vidéo. Au revoir.